نحمده ونصلي ونسلم على رسوله الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد صدق الله العظيم. سبحان الله. وقال الله تبارك وتعالى في مقام آخر ان الله وملائكته يصلون على النبي برحق نبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. प्यारा मुसलमान भाइरो, अव्हां समूरनि खे नबी सरदार सल्लल्लाहु अलैहि वसल्लम जे विलादत वारे ॾिहाड़े जी बरकत हासिल करण जो लख लख मुबारक हुजे। जीअं अव्हां ॼाणो था त जहाने खां ही जुलूस निकितो आहे। उलमा इकराम, नात खान हज़रात, ख़ुशूसन असांजा नौजवान आलिम सगोरा, उन्हनि में मौलाना मर्द मुजाहिद अब्दुल रऊफ भयो हुसैनी हुजे, हज़रत अल्लामा मौलाना साईं कारी अली असगर हुसैनी हुजे, या बिरादर मोहतरम हज़रत अल्लामा मौलाना साईं ज़ाहिर अली सोहरवर्दी हुजे, या ॿिया दोस्त जेके अॻिते खिताब कंदा, सुहिणे नमूने सां तव्हांखे मीलाद ॿुधाईंदा पिया। मुफ्ती अब्दुल रहीम जो शागिर्द आहे, थोरो तव्हांखे हल्को सबक पढ़ाईंदुसि, घणी देरि तव्हांजी कोन थो वठां। सबक कहिड़ो आहे? असांखे माण्हू चवंदा साईं तव्हां तौहीद वारा न आहियो, मुवहिद असां आहियूं। भाऊ असांजो त बुनियाद अबू बकर सिद्दीक़ खां आहे। सुभान अल्लाह। असां फारूक खां वठी तौहीद वारा, असां उस्मान खां वठी तौहीद वारा, असां अली हैदर करार खां वठी तौहीद वारा, असां हसन खां वठी तौहीद वारा, असां सुहिणे हुसैन खां वठी तौहीद वारा, असां पीरान पीर दस्तगीर खां वठी तौहीद वारा, असां कलंदर खां वठी तौहीद वारा, असां भिटाई खां वठी तौहीद वारा, असां हज़रत रोज़े धणी खां वठी तौहीद वारा, असां अम्बा खां वठी तौहीद वारा, असां हर आलिम हर पीर फ़क़ीर जे मञण वारा आहियूं। असां खां वधीक को मुवहिद आहे ई न। अॼु बि असां निकिता आहियूं त अॼु बि असांजी निशानी ज़ाहिर आहे त असां तौहीद वारा आहियूं। मूं आयत पढ़ी त कुल who अल्लाहु अहद, महबूब तूं चओ अल्लाह अकेलो आहे, अल्लाह समद, अल्लाह बेनियाज़ आहे, लम यलिद वलम यूलद। असां चऊं था त अल्लाह कंहिंजो ॼायो ॼणियो नाहे, अल्लाह जी अमड़ नाहे, अल्लाह जो बाबो नाहे, अल्लाह कंहिंजो ॼायो ॼाणो नाहे। रसूलुल्लाह अम्मा जे पेट मां ॿारी जे ॾींहुं ॼायो आहे त फ़र्क़ु साफ़ ज़ाहिर आहे त मुवहिद उहे आहियूं जेके आशिक़ रसूल आहियूं। असां उहे मुवहिद आहियूं जेके चऊं था त रसूलुल्लाह अल्लाह जो शरीक नाहे, अल्लाह कंहिंजो ॼायो ॼणो नाहे, रसूलुल्लाह त अम्मा जे पेट मां ॼायो आहे। मीलाद चइबो ई इन्ही खे आहे त रसूलुल्लाह जे ॼमण जूं ॻाल्हियूं मल्हाइजनि। अल्लाह जा बानड़ा, आदम अलैहिस्सलाम खे अल्लाह पैदा फरमायो, मलाइकनि जो उस्ताद अल्लाह साईं आदम खे पैदा फरमायो। अल्लाह साईं फरमायो त ऐ मलाइक आदम खे सजदो कयो। आदम खे सजदे करण वारा हिक पासे थिया, सजदे करण वारो न करण वारो ॿिए पासे थियो। दुनिया में ॿ पासा शुरू थिया, ही जहाने जो पासो आहे, ही चक जो पासो आहे। यानी जंहिं आदम खे सजदो कयो उहे हिक पासे थिया, जंहिं आदम खे सजदो न कयो उहे ॿिए पासे थिया। रसूलुल्लाह जी विलादत थी त हिकिड़ा ख़ुशि थिया, हिकिड़ा न ख़ुशि थिया। असां अॼु इन करे निकिता आहियूं जो 1400 साल खां वठी बि पंहिंजो नालो रसूलुल्लाह जे ख़ुशि थियण वारनि में लिखारायूं था। सरकार जी आमद, असांजो ॿियो कोई मक़सदु कोन्हे, न ठीको मिलंदो न जतोई सां ठाह कंदासीं। इलेक्शन जे लाइ न आया साहब सां ठाह कंदासीं, न खान साईं जूं ॻाल्हियूं कंदासीं, न पीपी जी ॻाल्हि कंदासीं, न जीएस जी ॻाल्हि कंदासीं। असां जेकॾहिं ईमान ऐं अक़ीदे जी ॻाल्हि ईंदी त अल्लाह जी ॻाल्हि कंदासीं, रसूलुल्लाह जी ॻाल्हि कंदासीं। कॾहिं हिन जे भर, कॾहिं हिन जे भर, कॾहिं हिन जे दर, कॾहिं हुन जे दर, कंहिंजे दर न वेंदासीं, अल्लाह जे दर वेंदासीं, पर रसूलुल्लाह जे क़दमनि जे पोयां वेंदासीं। वेंदासीं अल्लाह जे घर, घुरंदासीं अल्लाह खां, इतिहाद आशिक़ रसूल सां थींदो। عاشق آمنه جي لال جو عاشق هوندو اسان جو سائين آ وڏو آ پهريون گاڏي گهمي به ان کي سلام ڪنداسي گاڏيء تي اچي به ان کي سلام ڪنداسي اسان کي ووٽ نه کپي اسان کي نوٽ نه کپي نه چندو ڏي نه بندو ڏي نه ووٽ ڏي پر ميلاد اچئي ته گهر تي جهنڊو ضرور هڻندو ميلاد اچي ته جهنڊو رسول الله جي محبت ۾ هڻندو ڪر آمنه جي لال سان پيار ڪرڻ وارا هي جيڪي الله وارن توکي اسان کي درس ڏنا آهن نه چي تون رسول الله کي شريڪ ٿو ڪرين رسول الله سان شريڪ نٿا ڪيون الله جو نبي امان جي پيٽ مان ڄايو آ الله ڪنهن جو ڄايو ڄڻيو ڪونهي آخري ڳالهه مان توکي ٻڌايان حضرت ابراهيم عليه السلام کي الله سائين جنت جو ديدار ڪرايو. سبحان الله هيڏا محل هيڏيون ماڙيون سر سر ڀلي محل محل ڀلو ٽڪر ٽڪر ڀلو باغ باغ ڀلا نظارا شرابن طهورا ماکيون کير مولانا اعجاز سائين جي سائين جي سائين ارشاد ارشاد الله سبحانه وتعالي کي ابراهيم عليه السلام عرض ٿو ڪري ته سائين هي ڪنهن جو آ ڀلا هي سهڻا محل ڪنهن جا هي ماڙيون ڪنهن جون، هي بنگلا ڪنهن جا، هي چشما ڪنهن جا، هي نهر ڪنهن جا، هي باغ ڪنهن جا، هي باغيچا ڪنهن جا. اڙي عاشق رسول هٿ مٿي ڪري يا رسول الله جو نعرو هڻ. هٿ مٿي ڪيو، هٿ مٿي ڪيو. نعري رسالت، نعري رسالت، نعري رسالت. ابراهيم عليه السلام عرض ٿو ڪري ته سهڻا رب هي ڪنهن جا آهن ماڙيون بنگلا جنت. الله سين فرمايو ته اي ابراهيم هي جنت محمد ۽ ان جي امت جي. سبحان الله هي جنت رسول الله جي ۽ رسول الله جي امت جي آ. الله جا ٻانهڙا پوء تون اسان جنت جا حقدار آهيون. کائيء ۾ ڀلي چانهه ملندي آ. ڦرڪڻ ۾ ڀلي چانهه ملندي آ. کير وارن کان پڇو نه چوندا آهن خراب کير جي چانهه به نه ٿيندي آ. خراب کير جي فقير سليم کلي ٿو مٿان ويٺو آ اهو کير جو واپار ڪندو آ. خراب کير جي ڏهي به نه ڄمندي آ. الله جا ٻانهڙا خراب کير مون چانهه نه ٿي ٺهي، خراب کير مون جيڪو آهي ڏهي نه ٿي ڄمي، پوء خراب دل ۾ رسول الله جي محبت ڪيئن ايندي؟ واه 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 سبحان خراب دل ۾ رسول الله جي محبت ڪيئن ايندي؟ جڏهن کير ڄمڻ جي لاء، ڏهي ڄمڻ جي لاء کير جو صاف هجڻ ضروري هوندو آ، جيئن ڏهي ڄمڻ جي لاء کير جو صاف هجڻ ضروري هوندو آ، ايئن مصطفيٰ جي محبت جي لاء دل جو صاف هجڻ ضروري هوندو آ. پئسا هوندئي، ڏوڪڙ هوندئي، بنگلا هوندئي، سڀ ڪجهه هوندئي، الله سڀ ڪجهه ڏيندئي، پر محبت تڏهن ملندئي جڏهن الله کان رسول الله جي محبت گهرندين. الله جا ٻانهڙا، جيئن مولانا عبدالرؤف صاحب ٻڌايو نه ته جيڪو رسول الله جي اچڻ تي خوش ٿيندو آ، رسول الله ان تي خوش ٿيندو. مخدوم محمد هاشم ٺٽوي جو واقعو آ نه، مخدوم محمد هاشم ٺٽوي حج تي ويا. نبي سردار جي روضي تي سلام ڪيو، السلام عليڪم. جواب ۾ آيو ته وعليڪم السلام محمد هاشم. 40 کان مٿي محمد هاشم هيا. وري انهن سلام ڏنو. وري جواب مليو ته وعليڪم السلام محمد هاشم ٺٽي وارا. اي ٺٽي وارا محمد هاشم توکي سلام هجي. اهو محمد هاشم ٺٽوي پير سائين روضي وارا سائين مڪتوبات ۾ لکن ٿا، حضرت روضي ڌڻي جي مڪتوبات ۾ آ. نبي سردار جي خدمت ۾ هيڏانهن تحفا هيڏانهن تحفا هيڏانهن تحفا. پڇي ٿو ته سهڻا محبوب هي عاشق پنهنجا گهرڙا ٻچڙا جيڪو سينگاري تنهنجي دعوت ڪن ٿا سهڻا ڳالهه وڻئي ٿي نه؟ سبحان الله جو محبوب فرمايو ته اي محمد هاشم جيڪو اسان جي اچڻ تي خوش آ اسان انهي سان خوش آهيون. سبحان الله. الحمدلله توهان اسان خوش آهيون. ٻه پاسا هوندا آهن هڪ ناخوش هڪ خوش. آدم عليه السلام جي سجدي ڪرڻ وارا هڪ پاسي. نه ڪرڻ وارو ٻئي پاسي، رسول الله جي ڄمڻ تي خوش ڪرڻ وارا هڪ پاسي، نه خوشي ڪرڻ وارا ٻئي پاسي، قيامت ۾ اسان خوشي ڪرڻ واري پاسي هونداسين.